donc le magasin, voilà magasin. عندهم le foyer, même le foyer tout ce qui est restauration, كلش même c'est des voyages donc راحوا la Turquie ou la Syrie, c'est le même disposé. Le mec le تاعهم وداهم لتما كي راحوا sur place. كان ما يزافي نوتونومي توتال وكانوا يخدموا اون ناش 24 ستادير عندهم اون ايكيب راهي اون مانوفر اي دو ايكيب راهم اون ريبو ومن بعد شاك 8 اور يلفون لا رولاف هذيك اللي كانوا يخدموا سون زاري وهذا جا سويت سيد الوالي سويت اوسيزم تاع بومرداس ومداس اللي يافي بو وليكيب انترفيو تما سيت الولايه سينيستري وزادوا جاوها الناس بلا من لي كوموديتي هذو اللي راهم كاين دروك يخصهم الماكله يخصهم كذا وكاد دونك من هذيك جات الفكره المديريه العامه دو كريي هاد لي دير بي عندهم اون اوتونومي دو دي جور صادير لي كيبان دي جور ثما دون لو كان لوبيراسيون سي با دون لو طون صادير تجي لا رولاف يبقى لو كومبو يروحوا غير لو بيرسونيل دونك هذا هما ميم لي سانيتير لو كوافور كاع كاين ميم عندنا دي سانيتير ديمونتابل كي الحق سير بلاص يدح فور سيبتيك وراه لو دوش دوش تاعهم كلش سي فريم في الاخر شديت الماء اللي يجي يسال في الكيبيرا باسكو باش ما يزيدش دونك حنا وني اونطرا دامي لو كشترا نزيدو له ماذا بنا نطوروه شاك فوا باش نخدموا فيه مال بيرسونيل تاعنا يخدم لاس كي يكون عنده لا كويزين عنده كلش ما يستحق والو T'avais enfin, le matériel de transmission, mais ça, mais tu es en contact avec le centre de coordination opérationnelle de l'Italie. Donc, on a installé le matériel, on a établi des connexions, des data, des choses, on était en contact permanent. Le même dispositif. Pratiquement la même chose. Hein, la même chose. D'ailleurs, j'ai le matériel qui a fait la donc هذا فيبرافون هذا كاميرا ثيرميك كلش هذا Voilà, c'est important. C'est toute la technologie. En tout cas, elle nous offre des solutions. Des solutions. Monsieur Hatcho. كي كون الحس تاعو تحت نسمعوا هنا الفوق هذا نلقاو مع ليكيب وهذا نحضروا معاه هذا باش نحضروا معاه نحضروا معاه كل اونش هذيك تلحقوا له تلحقوا له فما دو بروبليم ويمشوا دو باراليل عندنا دو هذو يمشوا واحد هاك وواحد هاك اللي عندي كي نحضروا معايا نحضروا معاه Donc on axe la recherche par rapport à ça. C'est important d'avoir cette information.